السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. إن شاء الله. സലാം പറഞ്ഞൊക്കെ മടക്കിയിട്ടുണ്ട്. എല്ലാവരും പരമാവധി ഒന്ന് ഇൻവൈറ്റ് ചെയ്യും. എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ്. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقال سمعنا نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا
إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارغ الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر
يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا من استغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة
والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي، إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولكافة المسلمين، إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر الأذى ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس ضلير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى نمودي حداد راتب എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളൊക്കെ അഥവാകളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദ്രീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ഈ മനസ്സിൽ പങ്കെടുത്തവർ, സഹകരിച്ചവർ, അതിനുവേണ്ടി സമയം ചെലവഴിച്ചത്, ആരോഗ്യം ചെലവഴിച്ചത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന്, നമ്മളിൽ നിന്നൊക്കെ ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ ഒക്കെ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. ഇവിടൊക്കെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ബുർദയിലെ 9ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം.
بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على القدم خادمته بمديح أستقيل به ذنوب عمد مضى في شعيد والخدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إذ قلدني يا ما تخشى عواقبه كأنني بهما حبي من النعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أطعت غي صيبا في الحالتين وما صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فيا خسارتنا نفسي في غرتها لم تشتري الدين بدنيا ولم تسوني مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن يبع آجلا منه بعاجله يبله الغبن في بيع وفي سلام مولاي صل وسلم على حبيبك خير الخلق كلهم إن آتي ذنبا فما عهدي لمنتق بسم الله
إن آت ذنبا فما عهدي بمنتقمه من النبي ولا حبلي بمنصده مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن لي همة منه بتسميته محمدا وهو أوفى الخلق بالذمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن لم يكن فيما عادي آخذا بيده فضلا وإلا فقل يا زلة القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حاشاه أن يحدهما راجي مكارمه أو يرجع الجار منه غير محترم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يفوت الغنى منه يبات ربات إن الحياة ينبت الأزهار في الأكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولم أرد زهرة دنيا التي قلتفت يدا زهيري بما أثنى على هارمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه أسماء الحسنى إن شاء الله بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا
جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا معيد يا الله يا محيي يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا ملك يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ ആമീൻ
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا وحبيبنا ومولانا ومنجينا محمد صلى الله عليه وسلم اللهم اوصل ثواب ما قرأناه من القرآن من القرآن العليم وصحي أمورنا واشف مرضانا واقض حوائجنا وأد ديوننا يا رب العالمين أرحمنا يا لاج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ അസ്മാഉൽ ഹുസ്ന എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ അവിടെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് അതിനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം നൽകണം റഹ്മാനെ ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ ഈമാനിൽ സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ അതൊക്കെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാൻ അല്ലാഹുവേ എല്ലാവിധ ഫിത്നകളിൽ നിന്നും അസൂയകളിൽ നിന്നും ശത്രുക്കളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും റബ്ബേ നീ കാക്കണം റഹ്മാനെ എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്നും ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണം റഹ്മാനെ നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണം റഹ്മാനെ കിബറും ഹസദും ഉജ്ബും റിയാഉ ഒന്നുമില്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാൻ ചെയ്തു കൂട്ടിയ സർവ്വ പാപങ്ങളും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്ത സർവ്വ പാപങ്ങൾ റബ്ബേ നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനെ ദുആ കൊണ്ട് പലവരും വസിയ്യത്ത് ചെയ്ത പല കാര്യങ്ങളുമുണ്ട് അല്ലാഹ് അവരുടെ നാടും വീടും സ്ഥലവും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ എല്ലാം ഈ അദക്കാറുടെയും ബുർദയുടെയും ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെയും അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയൊക്കെ ബറകത്ത് കൊണ്ട് എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ ഞങ്ങളുടെയൊക്കെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ പലജാതി രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് ശാരീരികമായി മാനസികമായി പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കും അവർക്കും എല്ലാം നീ
എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഒരുപാട് കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ക്യാഷ് കിട്ടാനുള്ളവരുണ്ട്, കൊടുക്കാനുള്ളവർക്ക് അതിനുള്ള മനസ്സും അതിനുള്ള എല്ലാ ഹലാലായ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സർവ്വ തടസ്സങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفرة النيران. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മെ എല്ലാവരെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സമയം ചിലവഴിച്ച ആരോഗ്യവും സമയവും സമ്പത്തും ലൈക്ക് ചെയ്തതും ഷെയർ ചെയ്തതും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വലിയ സ്വാലിഹായ അമ്മയുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ ഖബറിൽ ഇതിന്റെ ഒക്കെ സന്തോഷവും പ്രകാശവും എല്ലാം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് അമ്മയായി ദുആ ചെയ്തുകൊണ്ട് سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أوصيكم بالدعاء. السلام عليكم ورحمة الله وبركاته.